هي ماشاءالله ڏسو ٿا هي مادي ڀولي مادي ادا هي ڏسو ٿا جون ڳولي ٿو پر مان مان جا جون نه ڳولي. ڏس ڏس جون ڏس. اسلام عليڪم دوستو ڪهڙا حال آهن ادا هي فقير سائين آيو آ ان سان گڏ ننڍڙي ڀولڙي به گڏ آ فقير سائين کان معلومات پڇون ٿا ماشاءالله آيو فقير سائين ڪٿان جو آ ڪير آ سڄي معلومات فقير سائين پاڻ ٻڌندو هي ڀولڙي به ماشاءالله گڏ اٿس ڏسو ڪيوٽ ڀولي ته پوء هلون ٿا فقير سائين طرف. تو هي اڄ ماشاءالله فقير آيو آ ۽ فقير ڪٿان جو آ ۽ ڪير آ اهو خبر نه آهي بهرحال هي ڏسو ٿا ماشاءالله مونڪي ٿس زبردست ڪيوٽ مونڪي ادا يي بتاؤ سنڌي ۾ ڳالهايون ڪهڙي سرائيڪي ۾ جيئن ڀاء ڳالهايو. ڪٿون ڪٿون آيو آ. بابا سائين اسان پاڻ آهيون خواجه غلام فريد پنجاب جا فقير آهيون. اڇا اڇا هر ماشاءالله. سال هتي ايندا آهيون جيڪي دعا ڪندا آهيون بي اولادين کي الله انهن کي اولاد ڏيندي آ پوء انهي سال اسان انهن کان مراد وٺڻ ايندا اڇا آهيون. ٻڌ هي اهو نر آ مادي آ؟ هي مادي آ. اڇا مادي آ ماشاءالله ٻڌ هي ڪٿان اهو وٺي آيو مونڪي هي بابا اسان جي پيو ڀولي. ڏاڏي تون وٺي آ هي اڄ جي ناهي اسان وٽ اسان جي الائي ڪتني پيري انهن مان کي هتي پهرين ويهان ويهان؟ ها ويهه ويهه تون. ماريندي ڪجهه نه ڪندس نه نه بابا ڪجهه متان به ائين ويهان نه ٽاهي. بابا نه ڪجهه نه ڪندو. اڇا صحيح ماشاءالله. اسان جا پيو ڏاڏا جيڪا هيا رڇ ڇڪدا هيا. اڇا. ها رڇن ۾ پوء پابندي لڳي وئي پوء اها اسان جي هٿن ۾ آئي آهي معنيٰ بابا. توهان جي روزي هني تي آ. ها بابا. اڇا ماشاءالله دوستو هي ڏسو ٿا هي ڀولي ٻڌ اهو اهو ٿورو ڪرائنس معنيٰ ڪجهه ٿورو سلام ڪر. اميد واري آ چئي ها نه. ها نه هي اميد واري ٿس پيٽ ڀري ساڻا جڏهن پيٽ سان ٻچو ڏيندي وڌيڪ پوء پوء زياده اهو نه ڪرائنس بس. عيد لستري. ها هي ڏسو سلام ڪرينس چوينس. سلام ڪر. هاء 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 ماشاءالله واه سائين واه زنده باد تمام بهترين ماشاءالله دوستو هي توهان کي اڄ ڏيکايو هي مونڪ ڀولي جنهن کي چوندا آهيون پاڻ پر مادي ڀولي آهي ڏسو ٿا ماشاءالله الله جي خلقيل اها به شيء اٿوي دوستو ڏسي سگهو ٿا هي ڏسو. حضرت نوح عليه السلام جي امت آ بابا حضرت نوح عليه السلام جي امت بلڪل ڦٽيل کريل انسان آهن اهي بلڪل به انسان آهن پاڻ وانگر ڪار آهن انهن جا هٿ به ڏسو پير به ڏسو اهي ناهن جو الله ني پنج انگليون پنهنجا بڻائن گهٽ ننڍيون وڏيون آهن انهن جون به ائين آهن صحيح چئو ٿا. ڪن انهن جا ائين انسانن وانگڪار منهن انهن جو انسان آنڪار اهي صحيح به الله جا مخلوق آهن خدا جا بابا صحيح چئو ٿا. ها. تو هي جيڪو آهن چئي ٿو ته فقير سائين ويٺو آهي مان سان گڏ چئي ٿو سائين ته چئي ڀولي جيڪو آهي نه تنهنجا وار وڏا آهن جون ڳولينديس هاڻي ڏسون الله ڪري ماڻهو کي چڪ ٻڪ نه هڻي نه جي بابا فقير سائين. چڪ ٻڪ ڪون هڻدي هي جنهن جي مٿي ۾ هٿ رکي به انسان آهي اڇا. جوئان ڳولي ڏسي ان کي ساري زندگي جون ڪون ٿيندي. مطلب حرڪتي اتي هونديون آهن نه. حرڪتي آهن بابا مگر چو اڄ جو دور جيڪو آ کلي سان هر ڀلو آ جنهن کي ماردو کلو انهي سان ٿيندو ڀلو مگر سچئي جو به دور ناهي ڏاڏا. صحيح چئو ٿا. ها هي چيز آهي نه کلي سان ٻڌل هوندي آ پيار سان نه ٻڌل هوندي آ. اڄ مون کي دنيا ۾ ٻڌاء جو ڪهڙي چيز آهي نه جيڪي نه پيار ۾ آهي. کلو ته ڀلي آ هجي هڪ مثال آهي جاندار آ اگر پيار ڏيو ته پو معنيٰ پو به ته صحيح آ نه. سائين پيار انهن کي به ڏيو پو هي به پيار ڪندا ڪندا پوء ڏنگ ماري ڇڏدا آهن. اڇا. ها ان اهي آهن پسون قوم آهي اهي صحيح. اڳلي نبي جي بي فرمان امت آهي. اڇا. ها انهن جي لاء جيڪا آهي اهي وڏي امت آهي گندي امت آهي پهلي. صحيح. ها انهن کي ڇو توهان انهي کي پوء ڪيئن معنيٰ معنيٰ پيار ڪري ڪري پوء اهو ڪندا هو. بس بابا اي توکي چيم ته نه کلي سان هر چيز ٻڌل آهي اڄ اڄ انسان نه هجي اهو مان جانور ٻڌو آهي ته هجي. جيڪو آهي نه معنيٰ انهي ڀولي کي ڪٽي ڪٽي مڃائيندا آهن اهو ڀلا واقعي صحيح آهي نه جا نه. بابا اهو ڪٽي ڪٽي انهن کي سکائيندا آهيون اڇا. جي هاڻي ڏس جي هاڻي اڙي سلام ڪر. هي ڏس هاڻي جيئن سلام ٿي ڪري. هاڻي هي ڏس ڏنڊي کي ڏنڊو مٿو ڪيم هي سلام ڪئي ٿس. صحيح صحيح. ها وڃ هاڻي انهي ڀاء جي مٿون چاڙهه انهي جي جونئان ڏس. ديد لستري ديد لستري. ادا هي ڏسو ٿا جون ڳولي ٿو پر مان مان جا جون نه ڳولي. ڏس ڏس جون ڏس. هي ڏسو ادا ماشاءالله زنده باد. اللهم صلي علی خيال ڪري ماشاءالله ماشاءالله واه سائين واه سبحان الله جوان ٿي ڳولي واه سائين واه سنگت ڏسو تا جوان ٿي ڳولي هاء هاء بس سائين الله جي خلقيل هي به مخلوق ٿو ڏسو تا ڪيڏي معنی سکيل آ جون ڳولي ٿو اها ڏس نه هاڻي عام ماڻهو اهو نٿو ڪري سگهي عام نٿو ڪري سگهيو ٻي ڳالهه ٻيون به ڀوليون هڪ مثال جام آهن اسلام آباد سائيڊ مان ويو آهيان اتي هي ڏسو ماشاءالله هي هاڻي جون با ڳولي ٿو هي ڏسو هي ڏسو سنگت هاء هاء سبحان الله هاء هاء ڏسو سنگت مصروف آ پنهنجي جوان ۾ ٻڌن جو نالو ڇا رکيو ٿي اني جو نالو آ بلو بلو. هي سائين بلو هاء انهي هاء. جي باقي ولي ۾ رن جي ولي ۾ انهي جي ولي ۾ سڪون اچي ويندو آ. اڇا. ها رن سارو ڏينهن وليون ڏي نه نه م سڪون ايندو. انهي جي هٿ سر تي لڳي پوء ائين سڪون اچي ويندو. اڇا. جنهن کي ننڊ نه اچي انهي کي به ننڊ اچي ويندي. هاء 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 ها. اهو ئي ته چوان ٿو ته ڪا ماکي وٺي ڏئي ها ڪا ها ڀولڙي. نه نه ڀاء جو حڪم انشاء الله نه تعالي. تنهنجو جيڪو اهو هوندو نه مان تنهنجو ڀرندس انشاء الله. هي دوستو يار واقعي ۾ معنيٰ مزو اچي ٿو معنيٰ هي اچي پيو بابا. ها. ڇو جو انهن جا ننڍڙا ننڍڙا هٿ آهن، ننڍڙا ننڍڙا نو خون آهن، انهن جي سڪون سان ولي ڏيندا آهن، وڏو مزو ايندو آهي. صحيح چئين ٿو يار ها. بلڪل ماشاءالله ماشاءالله لاهيس بس بسم الله ڪري. اچ بابا هيٺ لهي اچ. اڙي اهي جهٽڪا ته پوء بس ماشاءالله ماشاءالله تمام بهترين ماشاءالله توهان سان ملي ڪري فقير سائين ڏاڍي مون کي خوشي ٿي الله سائين بس راضي دعا ڪر ٿي مان کي بابا هاڻي. مولا حسين ڪندي وڃ. الله پاڪ ڪندي وڃ انور محبوب تي به ويندم توهان جي حق ۾ به دعا وڏي مان انور سائين ته ڪل هيم ئي ها نه مان ڪل ميلي تي رڪارڊنگ ڪري آيو آهيان ها بابا ها اسان به اتو جا فقير آهيون اصل اسان خواجه غلام فريد جا فقير آهيون پنڌيرو فقير آهيون ها او ڏاڏي ڪرم کاتو ابدال ها ها اي نه ته ڪاٽ به آهي منهنجو بابا اڇا ها اي ڪاٽ به منهنجو آهي ضلع رحيم يار خان. نه نه اهو ڪارڊ تون نه ڏيکار پنهنجو مانکي اهو اعتبار آ تو تي اهڙي ڳالهه ناهي سو هي ماشاءالله ڏسو ٿا هي مادي ڀولي مادي ڀولي آهي ماشاءالله ۽ هن کي اميدواري پيٽ به اٿس معنيٰ فقير سائين گهڻا سال ٿي ويا اٿس گهڻن سال بابا انهي مهينا کي سال ٿيندا آهن ڇا هوندو آهي انهن جو 12 مهينا هوندا آهن جيئن عورت جو حساب ته انهي جو حساب هڪڙو هوندو آهي اڇا 10 مهينا صحيح. هاڻي اهي آهي اٺن مهينن جي باقي انهي کان ٻه مهينا بچا آهن. اڇا ها ٻڌ ويهن ۾. اهو ٻچا ٻچو جيڪو آهي هڪ ڏيندا آهن يا ٻه ٻه ٽي ٽي به؟ هڪڙو ڏيندو آهي بابا قسمت واريون جيئن عورت جو ها حساب ها آهي ها جارا ڏين ته ٻه جارا ڏين صحيح نه ته هڪڙو. اڇا ها نه ته ٻه هڪڙو. معنيٰ ڪڏهن ڏنئي ٻه ها ٻه توهان وٽ؟ ڏنو آهن. اڇا. ها ٻه ٻه به ڏيندي آهن اهو به نسلن واريون ڏيندي آهن جيڪي بس الله جي لکيل آهي بابا جيڪي مالڪ ڏي. صحيح چئو ٿا هي سائين بلڪل الله جي لکيل جيئن فقير سائين صحيح چئي ٿو. ماشاءالله معنيٰ هي مادي ڀولي آ ۽ مادي ڀولي خوراڪ ڇا کارائيندا آهيو فقير سائين؟ بابا سائين هر چيز کارائيندا آهيون انهن کي کير ٿي ويو ڦل فروٽ ٿي ويو ماني ٿي وئي. معنيٰ مين انهن جو خوراڪ ڇا آهي مين خوراڪ ڇا آهي مين خوراڪ. مين خوراڪ انهن جو ونگو ٿي ويو ڪيلو ٿي ويو اڇا اڇا ها شونق سان هي چيزان کائينديون آهن سيب صحيح ٿي ويو اڇا اهي چيزان شونق سان کائيندا آهن. ائين ڪڏهن ٿيو ته بابا شهر ۾ توهان ويندا هجو ۽ ڪنهن سان وڙهيا ها هجن. بابا اتي ڏيندا آهن شهر ۾ ويندا آهيون هر ماڻهو ڏيندو آهي انهن کي توهان ته ڇلي هاڻي ڏسو جتي ڪٿي ويندا آهيو جيئن هاڻي ٻار هاڻي هتي به مان ڏسان ٿو ڪافي اچي ويا آهن ائين ٻار چيڙائيندا هجن ۽ ڪنهن کي ٻار کي ڪو کائي ويو هجي اهڙي اهڙو ڪو سين ٿيو ڪڏهن. ها بابا اهڙو به ٿي ويو آهي سين ٻالن کي به کائيندا آهن چڪ ماريندا آهن اڇا. پوء ڀلا داٻ سڀ بس ائين انهي جي عادت آهن ٻيون به آهن جيڪي کائيندا آهن انهن صحيح. جي عادت آهي ٻالن کي ڏريندي. مان اسلام آباد ويو هئم اتي ايتريون ڀوليون جو زوري چڙهي اينديون آهن معنيٰ ها انهن کي ڪا شيء نه ڏي نه زوري چڙهي اينديون زوري آهن. چڙهو جيبون ڪو ڪلي ها هجي هٿ ۾ اها کسي وٺجون صحيح پوء صحيح کسي صحيح وينديون صحيح چئو ها ٿا. ڪو ڪپڙا لٽا هوندا اهي به کسي وينديون شيء نه ڏيندين پوء ڪو واپس ڪونه ڏيندا او ائين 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 باقي ائين ڪنهن سان وڙهنديون نه ڪنهن سان وڙهنديون نه حرڪت ها نه ائين ڪنديون ها. حرڪت نه ڪر ته بلڪل سائين تمام بهترين ماشاءالله هي ڀولي مادي ڀولي تان ڏٺي دوستو اڄ فقير سائين اسان جو ڳوٺ آيو گهر منهنجي وڏي مهرباني.